እቱ ወያነ በተደጋጋሚ እና ወረረ ዘጥቅዖ ዘሎ ሕብረተሰብ ክልል ዓፋር ኢትዮጵያ እንታይ ይመስል? هنا يبارو يعسيناي كودك تمنيجي لي عسيناي على تيوين رصاص مناغورا ودير كاغانو ክልል ዓፋር ናይ ኢትዮጵያ ኣብ ሰሜናዊ ምብራቕ ኢትዮጵያ ዝርከቡ ክልላዊ መንግስቲ ህዝቢ ዓፋር ኮይኑ ስግር ጽርግያ ብመንገዲ ኣዋሽ ዓሰብ እትርከብ ከተማ ርእሰ ከተማ ድማ ናይታ ክልል ሰመራ ተባሂላ ትጽዋዕ ነበር። ክልል ዓፋር ኢትዮጵያ ወያነ ዝተኸፍተ ውግእ ኣብ ልዕሊኡ ምጽዋሩ ሲእኑ ኣንጻሩ ተልዓለ። ካብ ጫፍ ንጫፍ ዝርከባ ዓድታትን ሓደ ሰሚረን ድማ ንወያነ ገጠመኦ። ኣብ ሰለስቲኡ ወረራት ከቢድ ዘይተኣደነ መስዋዕቲ ድማ ከፈለ። ከም መቐጸልታ እቲ ሳልሳይ ዙር ውግእ እውን ብመንገዲ ዓፋር ኣቢሉ ናብ ትግራይ ዝኣቱ ዝነበረ ረድኤት ደው ከም ዝብል ገበሮ። እቲ ኹናት ኣብ ደማዊ ተቐይሩ ፖለቲካ ወያነ ተረጊጹን ፈሺሉ ተረፈ። ህወሓት ንዕኡ ተቓለሱ ንስኹም ተጋሪእኹም ኣባይ ምፁ ኢላ ዘወሃለለቶም ዓፋር እውን በብቑሩብ ሓደ ክሰምሩ ጀሚሮም ናብ ሃገሮም ክምለሱ ይረኣዩ ኣለዉ። ምኽንያቱ ዓፋር ዓፋር እዩ። ካብኡ ኸ እንታይ ዝረብሖ ነገር ኣሎ? ስለምንታይ ህወሓት ዘይመሬቱ ክንሱ ናተዩ ዝብሎ? Were disrupted because they were targeted and destroyed. There is a lot of damage to health facilities. In total, around 16 health facilities that used to provide services to citizens were destroyed. The TPLF says its forces entered the Afar region to break a humanitarian blockade imposed by the government and the Afar Regional Administration, and only retreated after a ceasefire that allowed aid into Tigray. Meanwhile, in Tigray, the humanitarian blockade means access to medical care is a major issue too, with hospitals being forced to close. The UN's International Organization for Migration says those returning home in Afar and beyond are in urgent need of assistance. رحلة باراكل بزبل سم زفلت أب إثيوبيا كل العفار أتركب ورا أكل نقلك فال بوتات عفار زتقال وينو إذا وردا بدبوب بأفدران عبالان بدبوب معراب مس كل التقراي بمعراب مس كونبا بسمين مس دابل بسميناو مبراق دما مس إكرا اتداوب عديا ታይቆ የምዛቦታ አሁን እናንተ የምታዩት አይነት ዝናብ ወይም ንፋስ ከበዛ ወይም ዝናብ ከዘነብ ቦታ በሙሉ ተሙልበታል ማለት ነው። የውሃ እዛ ስንመታ እስከ 12 ሰዓት ስንደርስ ይችላል። አንድ ሰዓት እስከ አንድ ሰዓት ስንገባ እንችላል። መጀመሪያ እንፈላለን ቦታው በኋላ እንቆፍራለን እንደገና ነጥረባለን። ህዝብ ዛዓዲ ኣዝዩ ብትሑት መነባብሮ ዝነብሩ ኮይኖም ካብቶም ቆላሕታ ዘይተገበረልና እንዳበሉ ካብ ግዜ ሃይለ ስላሰን ደርግን ከምኡን ብግዜ ወያነ እናማረሩ ዝጠርዑ ዘለዉ ሕብረተሰብ ነሰርባለን ማለት ንጥርባለን ነስተካክለን ነጋዴ ያሮህታይ ሲመታ አህያ ቢሆን ገመሎች ቢሆን ሲመታ በአክሚ አህያ ከሆነ 10 ነው መስሩ 10 ከሆነ 120 ብር ህወሓት ነዚ ሕብረተሰብ እዚያ ከም ደስ ዝበላ ትወሮን ትዘምቶን ከም ድሌታ ጌራ ትረግጾን
مسارح بوليتيكا تتقملو زنبرتن جنا كسب حجون من تقيح بحري أبي داخل نتي مسكين حزبي مس إرتراوان تولادو عفر أبقل أوانا زاميدا أبقل أوان الراتيما كتبتاتنوم زس أنحر بحكي نبهر عفر أنت تفضهم نيرا ويدانا همو أي مقابلة من خنياتو بهر عفر كساب شعات ولدو حد حدهم فقرن حاليتون زخدو زي تناقلو جوازخونو أحزاب قالي أون بقبيلات تترخبو كاب انت تحيزهم زمدناتات كم زصنحمون مجزأتاوت ليان كم زفلاليهم قداموت أبوتاتهم اندازنتوه زمزقو تاريخي خوينو جن اتم هزبي مبقل عدم زي سحتون أمنا نحل حدام زي تناقلون حاوم يحلفهم زي هبو زي قهاتي مبزحتهم بإنداتاتن عبيت عد زدانيون نيجا زهر اسم حق زلوهم قبيلان قبيلات خوابيرهم زخدو هزبيهم عفر دايلو إدكسا أنينادو عفر سنبيل دقيقسا أنينادو عدوانا المحبنا أنينادو مقالقالي مفنا أنينادو براتم فم نرنو أنينادو بقول كما حسنو أنينادو ألك حيلات جلنو إذا حجي ويانا اتقبرو زلا ويدما نريو زلنا نظام حبرة السبزيهم أجددا نتوم بعنقان بهلن زمها سلوك كل العفر إثيوبيا كم تولدوا إرترا عفر أمثلة تشكت اللهم زلا نربحها بوليتيكان معبن أمونغو أحزاب المفتريو خوينو جن اليوم بهر عفر بدل مستأثرو سترابيت قليم لما بزم دنا زرخبو مخانو نحاد حدوم سلازن نغاقر ما اتشتارا درو ندرو بتحمو نبرو إذا كل التنقلات ويانا أبرسيوم اندا سرحت لا أمرهم كتحاتب كتكان يوم ليتم اسمعالتي بحيل جنزبن بناوتن كتقرب اندا وعدت حانت ليتون تكون نغيح بحري حالي ممو أي فلتون نيرترا لولاويت هاجر كم مخانا أخبيرهم بفقر زوجو عزو حبرة السبيل خبرتات حبرة السبيل ما أزيوم زخبرو معبولات حبرة السبيل مدغنا ماي نيدغنا مدعنا حوحات إزسر زي توحات الله أبزن زحلفو عامتات مس أب إرترا زلو أحواتهم زخونا عينت أقباب تتناغتهم سلزي فتو ويانا بزفق رمزي محير سلزي حمامت يتفلاغيو ودبات أقيمة ينزلنا مولد يعتيغا زي تأدنا وزايتات بالمكبار زيادة قيح بحرنا عقومكم زبط صحوما مسيلا أستاذ سران شوعاتن عمت صرق فتيرا بوليتيكا سرحلو زقت قداي مدغنا ماي نيدغنا مدعنا التعلامة زخفل كاخلكا ودب عسب أبعد حوحات نمتاوي دمانيرو بزا أقباب إرتراوان عفرن ناكل عفر إثيوبيا حادي أخم انت بلد نصم دن وشتم سلزفالتو حقن وقعن بهلن قبيلاتات سلزقوم بشماقل عدن اندابان سلزم حضرو نخبرتات كلتيو هاجر زيت تنكف صنع زخونه حقن وقعن محلان سلزقوم إعلاما بوليتيكا ويانا إذنغي هابو إذا كاويانا زركب جزياو ربحا بمغصار عمتات توقعزم بخدوص الحمام مدغنا ماي نيدغنا مدعنا بزفشو البوليتيكا زخسره ويانا كايح بحري عب إلي كأتواي زبلو زنبرا حلم التريفوس بتم كم سراويت قوتيرو زعقوم تولادو خلال العفرن هالوت ودبات إرترا أو يمون زنبرا أب حدا سميرم لومي أنصارو هواقو دمان نرلنا بزز تقطع ويانا كايح بحري كورر بزح سعيرو زيكونو لو لومي ألاف تولادو خلال العفر عددا موتن عنوتن غيرو حنيو زفرد زلو يمثل UN and local authorities of around 300,000 people displaced by the conflict in the Afar region. About 295,000 have spontaneously returned to their homes in recent weeks. Stina Abdallah returned to the nearby town of Bahale in June with her son. When the TPLF entered the city, we ran away to save ourselves.
We left everything behind, our livestock and our homes. We did not find anyone to help us. We ran away. But now we have returned, everything is gone. They took with them everything they could steal and destroyed everything, even the houses. Local officials showed VOA many houses and businesses that had been burned or ransacked. The TPLF did not respond to a request for comment on the destruction caused to civilian buildings in Afar, but they have denied targeting civilians in the past. Rights groups accuse all parties to Ethiopia's conflict of abuses against civilians and infrastructure. Amnesty International and Human Rights Watch say in other parts of the country, such as the disputed region of Western Tigray, ethnic cleansing against ethnic Tigrayans has taken place. In Afar, the local administrator in the town of Erepti says loss of infrastructure is taking a major toll. በዚህ ዝወልዑ ኺናት ብኣሽሓት ዝቝጸሩ ህፃውንትን ኣረጋውያን ኣባይትን ጥሪትን ሃኒዱ ቀቲሉ ኣፍሪሱ ንጥሜትን ሕማምን ኣቃሊዕዎም ድማ ይርከብ። Merci des assaillants. Junta? Oui. Ici, pour tenir ce bout de route, des adolescents. Des cibles faciles pour les armes ennemies positionnées sur les montagnes. La junte, c'est le nom qu'ils donnent aux Tigréens qui intensifient la canonnade. Allez. Junta, amagira kadigra tawuran jintai, namaka khudna hay, barok sinante yahi. Kadigra tawuran mi amaka dawlatna ha. Secours, les Tigréens sont déjà de l'autre côté. Les plus croyants récitent leurs prières. إن مكادو نسع لبراعة ميدالو إنك هدنا كرافته وحنه إنك عفار مجا كلار لوينا عفار مجا عندي حتيا فنه جحن وينه هي أنا ماي وما عنجرك عفار مجا دحرس وينه هي أنا ما عند تجري ليس يسمعون دربنا تيجي يسمعون وقام مثل تجري حكا يكونن እዞም ዝተፈላለዩ ታሲራ ዘለዎም ኣብ ክልል ዓፋርን ክልል ትግራይ ዝርከቡ ተዛረብቲ ትግርኛ ንኤርትራውያን ዓፋር ተወላዶ ሰሜናዊ ቀይሕ ባሕርን ተወላዶ ደቡባዊ ቀይሕ ባሕርን ኣምሲልካ ብጠባያቶምን ኣስማቶምን ኣመሳሲልካ ዝስራሕ ድራማ ኣጸቢቕና ስለ ንፈልጦ በዚ ዝደናገር ኤርትራዊ የለን ትግራይ ንኤርትራ ሓደ ቋንቋ هذا سبينا سلام بس قبلوا مني سلام تزريكم كفيلكم إيديكم كتهيبيكم سلازي دوما نتطفش بوليتيكا تطايمو እዚኦም ሰራዊት ኤርትራ ብግንባር በረሓለ ተማሪኾም ኢሉ ንህዝቢ ክእምን ዝፍትን ዘሎ እቶም ምሩኻት ብዛዕባ ሰራዊት ኤርትራ ይኹን ካልእ ዘይፈልጡ ኣብ ሳዋ እንታይ ከም ዘለዎም ዘይፈልጡ ኣብ ሳዋ ክንደይ ዙራት ተዓሊሞም ወፂኦም ዘይፈልጡ ቢናትን መስዋዕትን እንታይ ምዃኑ ኣፍልጦ ዘይብሎም ንጹሃን ዜጋታት ወታደራዊ ክዳን ኣልቢሱ ድማ ግዳይ ክገብሮም ከሎ ንዕዘብ ኣሎ እቲ ዝሕዝን ንህዝቢ ክትመቓቐል ብምሕሳብ ሰራዊት ኤርትራ ብጀካ ትግረን ዓፋርን ካልእ ሰራዊት ከም ዘይብሉ ጌርካ ምቕራብ እቲ ምስጢር ንህዝቢ ትግራይ ዝውርር ዘሎ እቲ ኤርትራዊ እስልምናዊ እምነት ዘለዎ ብምባል ነዚ ድማ ናብቲ ክስራሓሉ ዝጸንሐ ፖለቲካ ናይ ጽልእን ናይ ቅርሕንትን ናብ ካልእ ሃይማኖታዊ መንገዲ ከትሕዝዎ ምፍታኖም ድማ ካብቲ ሓደ ርኽሰት ናይ ህወሓት እዩ مدغنا ماي ني دغانا مدعنا أفدرا عفار أبشرا حانت خابتن ورداهات ناي إثيوبيا أب كل العفار إثيوبيا تركب بوتايا بسم إتي أب دوباو كفال عفار بيبرشن زركب أو حزل كلاي أفدرا تباهيلو تصوع أفدرا بدوباو معراب نص من حدار أو زوار بعته بمعراب بإرتين أبالان بسمين ببرحلة بسمين أو مبراغ بإرترا
ብደቡባዊ ምብራቕ ድማ ምስ ምሕደራዊ ዞባ ሓደ እቲ ዝዓበየ ከተማ እዛ ወረዳ ድማ ኣፍደራ ተባሂሉ ይጽዋዕ። መዳግና ማይ ኔ ደጋና መዲዕና ዳሎል ኣብ ኢትዮጵያ ክልል ዓፋር እትርከብ ወረዳ እያ። እዛ ወረዳ እዚኣ መሳጥን ሰሓቢ ዝኾነ ታሪኽ ስለ ዝረኸብኩላ ድማ ንእግረ መንገደይ ንሰማዕተይ ንኣፍልጦ ክኸውን ብምባል ሕፅር ዝበለ ብዛዕባ ኣኸላሊኩም ድማ መረፁ። ቀደም ኣቦታትና ኣብ ግዜ ሃይለ ሥላሰ ኣሜሪካውያንን ምዕራባውያን ንሃብቲ ቀይሕ ባሕሪ ክዘምቱ እንከለዉ ብባፅዕን ዓሰብን ኣቢሎም ንማዕድናት ኣፍሪቃ ከም ከልቢ እናጫነው ድማ ክሳብ ዳሎል ምብፅሖም ታሪኽ የዘንትው። ምኽንያቱ እቲ ብረስንስ ጎመራ ኣቢሉ ምስ ጨው ባሕሪ ዝተላፈነ መሬት ሕብርታቱ እናለወጠ ፍሉያት ባእታታት ፈጢሩ ዓለም ብዘደንቕ መንገዲ ንመዋእሊ ዘበልዕ ማዕድን ድማ ተረኺቡ ነበረ። ኣቦታትና ኣብ ውሽጢ መሬትና ዝነበረ ማዕድን ንገሊኡ እናቐበሩ ንገሊኡ ምስቲ ቅርፂ መሬት ንኸይፍለጥ እናመሳሰሉ ካብ ዝምታ ጣልያንን እንግሊዝን ኣሜሪካን ኣድሒኖሞ ነበሩ። ኮይኑ ግን ከምኡ ኢሉ እውን ክቕፅል ስለ ዘይከኣለ ኣብ እዋናት ብሓይሊ ተፈንቂሉ ተዘሚቱ ተሰሪቑ ድማ ናብ ምዕራባውያን ኸይድ ነበረ። ብኩባንያታት ፈረንሳን ካናዳን ኣሜሪካን ዝቖመ ትካል ብውሽጢ ኢትዮጵያ ኣቢሉ ብመጽናዕቲ ጣልያን ዝተዳለወ ዳሎል ዝዓረደ ሓደ ሓይሊ ነበረ። እዚ ሓይሊ እዚ ሃይለ ሥላሴ ምስኦም ተመሳጢሩ ዘዳለወካ እንተኾነ ብዛዕባኡ ግን እንዶ ንኸይፈልጥ ሃይለ ሥላሴ ብሕቱም ብሕቡእ ብስውር ኸይድ ነበረ። ካብኡ ካብቲ ማዕድናት ዝርከብ ነበረ ሃይለ ሥላሴ ከም መጫናዊ ቁራቦ ገንዘብ ፈይኳ እንተበልሉ ዛዕባቲ ማዕድን ግን እንዶ ዝኸውን ኣፍልጦውን ስለ ዘይነበሮ ታይስራሕ ሃብቲ መሬት ታይርከብ ታይ ዓይነት ሃብቲ ኣለዎ ወደ ሓንቲ ኣፍልጦ ይነበሮ። ኣብቲ ከባቢ ሃብታም ዝኾነ ማዕድን ምህላው ዝፈልጡ እቶም ኣብኡ ዝሰርሑ ኤርትራውያንን እታ ኩባንያን ጥራይ ነበሩ። ምኽንያቱ ነዚ ሚስጥር ዘውፅእ ብህይወት ንኽጸንሕ ዘለዎ ተኽእሎ ሓፂር እዩ። ትሚኢሉ ስርሑ ጥራይ እናሰርሐ ዝኸይድ እንተኾይኑ ድማ ነብሱን ስድርኡን ዝጠቅም ወርቅን ገንዘብን ሒዙ ንገዝኡ ይመለስ ዝብል ውዕል በተን ኩባንያታት ተዳልዩ ድማ ዝወፀ ሓደ ውዕል ነይሩ። ኩሉ ድማ ኣብኡ ዝሰርሕ ዘበለ ነቲ ውዕል ተፈሪሙ ይሰርሕ ከም ዝነበረ ድማ ታሪኽ ይገልጽ። መብዛሕትኦም ኣብቲ ማዕድን ምኹዓት ድሪል ዝሰርሑ ዝነበሩ ብግዜ ሃይለ ሥላሴ ፖይንት 4 ኣብ ቤት መኽኣስ ዝተምሃሩ ኤርትራውያን ምንባሮም ድማ ይፍለጥ። ካብዞም ተምሃሮ ሓያላት ቴክኒሽያናትን ኢንጂነራትን ዝወፁ ኮይኖም እቶም ኣብኡ ዝተምሃሩ ብቕዓቶም ዘመስከሩ ናይ ሱሳታት ፍሉፃት ማዕድን ዝብርብሩ ኤርትራውያን ምንባሮም ድማ ኣብ ታሪኽ ይፍለጥ። ንገለ ካብኣቶም ንምዝካር ፖይንት 4 ተማሂሮም ንዳሎል ይኸዱ ካብ ዝነበሩ ኤርትራውያን ከም በዓል ኪዳነ፣ ኣፈወርቂ፣ ቢንያም፣ ደረጽሄር፣ ግርማይ፣ ዓለም ዝበሃሉ መንእሰያት ናይ ትሽዑ ዝነበሩ ገዛውቶም ኣብ ዝተፈላለዩ ኣብ ገሊኦም ኣብ ገዛ ማንዳ፣ ኣብ ባሻውል፣ ኣኽርያ፣ ዲፖዚቶ፣ ቤት መኽኣን ካልእን ዝቕመጡ ዝነበሩ ደቂ ስመራይ። እዞም ኣቦታትና ገሊኦም ብህይወት ዘለውን ገሊኦም ካብዚ ዓለም ብሞት ዝተፈለዩን በላሕቲ ምሁራትን ውርዝያትን ሱርበተ ዝኾነ ለውጢ ንቐርኒ ኣፍሪቃ ዝፈጠሩ ቀዳሞት ምሁራት ምዃኖም ድማ ኣብቲ እዋንቲ ምስቲ ዝገብርዎ ነበሩ ናይ ምፍሓር ድሪል ኣብ ዳሎል ፍሉይ ዝኾነ ሽም እቶም ኩባንያታት ረኺቦም ነበሩ። ክሳብ ኢትዮጵያውያን ኬንያን ሶማልን ሱዳንን ከይዶም ድማ ኣብ ዝለዓለ ጥርዚ ዝበፂሖም ብሓላፍነት ዝሰርሑ ዝነበሩ እዮም። ስርዓታዊ መግዛእቲ ዝፈጠሮ
ህዝብና ዝበዝሕ ክፋሉ ብዓመፅን ጭቆናን ዝሓለፈ እኳ እንተነበረ ንእግረ መንገዱ ግን ከም ኣቦታትና ዝኣመሰሉ ሓያላት ሰባት ክጥሩ ብደረጃ ዓቕሚ ካብቲ ዞባ ቀርኒ ኣፍሪቃ እታ ዝማዕበለትን ዝሰልጠነትን ህላውን ዝነቕሐ ህዝቢ ዝነበራ ሃገር እንተላ ኤርትራ እያ። ስርዓታዊ መግዛእቲ ዝፈጠሮ ህዝብና ዝበዝሕ ክፋሉ ብዓመፅን ጭቆናን ዝሓለፈ እኳ እንተነበረ ንእግረ መንገዱ ግን ከም ኣቦታትና ዝኣምሰሉ ሓያላት ሰባት ክጥሩ ደረጃ ዓቕሚ ካብቲ ዞባ ቀርኒ ኣፍሪቃ እታ ዝማዕበለትን ዝሰልጠነት ህዝባውን ዝነቕሐ ህዝቢ ዝነበረ ሃገር እንተነበረት ኤርትራ እያ። ጥልያን ብንቕሓት ኤርትራውያን ተዓዚሙ ትምህርቲ ክሳብ 4ይ ክፍሊ ጥራይ ገይርዎ ነይሩ። ሃይለ ስላሰውን ነዚ ተኸቲሉ እናመሃረ ንገሊኦም ንረብሕኡ የውዕሎም ምቕባሩ ዝፍለጥ እዩ። ነዚ ድማ እቲ ጥርያን ኣብ ኤርትራ ዝተኸሎ ዓበይቲ ትካላት እቲ ካብ ምሉእ ኣፍሪቃ ዝዓበየን ዝበለጸን ኣገልግሎት ዝህብ ዝነበረ ከም ቤት ፖስጣ፣ ባንክታት፣ መጓዓዝያ፣ ቴሌኮሙኒኬሽን፣ መንገዲ ባቡር፣ ቴሌፍሪካ ዝኣመሰሉ በብቑሩብ ንኤርትራ እናዓነወ ድማ ናብ ኢትዮጵያ ከግዕዞ ጀሚሩ እኳ እንተነበረ ብቐንዱ ግን ደርግ ምስ መፀ ሙሉእ ብምሉእ ኣፍሪሱ ናብ ኣዲስ ኣበባ እዩ ኣግዒዝዎ። በዚ መሰረት ከዓ እቶም ሓያላት ዝኾኑ ኣቦታትና ቆልዑ ሱሰታት ብነፋሪት ገይሮም ንኽልተ ሰሙን ናብ ዳሎል እናኸዱ እናተመላለሱ እዮም ዝሰርሑን ድሪል ዝፍሕሩን መዓድናት ዝብርብሩ ዝነበሩ። ዳሎል ብደቡብ ብኮነባ ዝበሃል ዓዲ፣ ብምዕራብ ምስ ክልል ትግራይ፣ ብሰሜን ምስ ኤርትራ፣ ብምብራቕን ብደቡብን ድማ ምስ በርሓለ እትዳወብ ወረዳ እያ። ኣብዛ ወረዳ ዘሎ ማእኸላይ ቁመት 660 ሜትሮ ልዕሊ ጽፍሒ ባሕሪ እዩ። ላዕለዎት ነጥብታት ኣካል ከበሳታት ኢትዮጵያ ዝኾኑ ድማ እምባ ሓይለን እምባ ዳብሾዶን ይርከብዎ። ሩባታት ንራጋል ድማ ይጠቓልል። ዳሎል ካብ ኣዲስ ኣበባ 950 ኪሎ ሜትር ርሒቓ እያ ትርከብ። ብዓለምና እቲ ዝተሓተ ቦታ ኮይኑ 430 ጫማ ትሕቲ ጽፍሒ ባሕሪ 130 ሜትሮ ትሕቲ ጽፍሒ ባሕሪ እዩ። ዘ ግሬት ሪፍት ቫሊ ኦፍ ኣፍሪካ ኸዓ ይበሃል። ተወላዶ እቲ ኸባቢ ብሔረ ዓፋር ክጽውዕዋ እንከለዉ መእተዊ ገሃነመ እሳት ይብልዋ። ኣብቲ ኸባቢ ተፈጥራዊ ዝፈልሐ ምንጪ ማይ ዝርከበሉን ዝዓበየ ሪፍት ቫሊ ካብ ኣፍሪቃ እዩ። ኣብቲ ውሽጢ ማይ ፍሎራይድ፣ ኮስትክስ፣ ካርቦኔትን ካልኦት ባእታታት ስለ ዝርከብዎ ናብቲ ኸባቢ ማይ ክትቀርብ ኣዝዩ ኣጸጋሚ እዩ። እቲ ቦታ ኣዝዩ መሳጥን ማራኺ ከም ምዃኑ መጠን ከዓ ብዙሓት ቱሪስትን ተመራመርትን ወትሩን ዘእንግድ ስፍራ እዩ። ዳሎል ኪኖት ትሑት ምዃኑ ዝዓበየ ናይ ጨው ምህርቲ ዝርከበሉን ዓብዪ ንግዲ ዝካየደሉ ብኣሞሌ ዝተባሃለ ትካል ዝምኽል ስፍራ እዩ። ካብ ዓለምና እቲ ዝተሓተ ቦታ ተባሂሉ ዝንገረሉ ብልዑል ሓይሊ ሓዊ ዝተፍእ ነበልባል ዝኾነ እሳተ ጎመራ ዝተፍእ ክነሱ ዘይንቡር ዝኾነ ሙቐትን ሃሮንን ዘመንጩ ንህይወት ኣዝዩ ኣጸጋሚ ዝኾነ ቦታ እዩ። እዚ ዳሎል ዝበሃል እሳተ ጎመራ ካብ ትሕቲ መሬት ዝፈልቕ ወይ ዝወጽእ ኮይኑ ዝተፈላለዩ ዓይነታት ጨው ብላዕሊ ሸፊኖሞ ነቲ እሳተ ጎመራ ብቐሊሉ ክትሪኦ ኣይትኽእልን ኢኻ። ብዙሓት ተመራመርትን ሳይንቲስት ፍሉይ መልክዓ ምድሪ ምድራዊ ማርስ ከዓ ይብልዎ። በቲ እሳተ ጎመራ እናፈልሑ ዝወፁ ናይ ደናክል ዕምቀት ዘለዎም ማይ ንዓይኒ ስሕበት ዘለዎ መልክዕ ዝተፈላለዩ ሕብርታት ዝውነኑ ዝተፈላለዩ ባእታታት ዝሓዙ እዮም። ልዑል ፖታሽየም ከም ዝሓዘ እውን ይንገረሉ። እቲ ፖታሽየም ዝፈጠሮ
ሕብርታት ነቲ ከባቢ ፍሉይ ቦታ ቀይርዎ ይርከብ። ኣብቲ ጽቡር ዝኾነ ከባቢ መሬት እቲ ማይ ኣብ ትሕቲ ጨው ዝበዝሖ ጽፍሒ ናይቲ ከባቢ ይርከብ። ኣብ ትሕቲ እቲ ጨው ዝበዝሖ ዝመስል ዝተሸፈነ ማይ ድማ ይረአ። ኣብኡ ንጡፍ እሳተ ጎመራ ሓቢኡ ምህላው ድማ ይፍለጥ። እቲ ጨው ዝበዝሖ ዝመስል ማይ በረድ ዝመስል ሕብሪ ሒዙ ምስ ዝርገጽ ከዓ እቲ ካብኡ ዝወፅእ ማይ ዝበዝሐ ክፋሉ ኣሲድ እዩ። ብፍላይ ካብ ወርሒ ግንቦት ጀሚሩ ክሳብ መወዳእታ ወርሒ ጥቅምቲ እቲ ሙቐት ክሳብ 65 ዲግሪ ሴንቲግሬድ ዝበፅሐሉ ግዜ እውን ኣሎ። ኣብዚ ግዜ እዚ 65 ዲግሪ ሴንቲግሬድ ዝበፅሐሉ እዋን ኣብቲ ከባቢ ምህላው ማለት ንገዛእ ነብስኻ ንሞት ምፍራድ ማለት እዩ ድማ ይብሉ። ኣርዶፍ ዓፋር ሪቮሉሽነሪ ዲሞክራቲክ ዩኒት ፍሮንት እዚ ብ1993 ዝተመስረተ ሰልፊ ግንባር ሰውራዊ ዲሞክራሲያዊት ሓድነት ዓፋር ብሕፅሮት ቃል ድማ ኣርዶፍ ተባሂሉ ይፅዋዕ ወይ እውን እጉጉማ ተባሂሉ ከዓ ብዓፋር ይፅዋዕ። ትርጉሙ ሰልፊ ማለት እዩ። ናማይ መዳገናማይ ኔዳጋና መዲዕና ኔዳጋና መዲዕና እኔንቲ ዳልህና መላይላ ቤሰህና ከዒና ካብዕህና ኣሞኮብና ዓዊና ዓድዋና ልመሓበና ገደምባዶ ገደኖ ሑሌምቦዶ ሑሌኖ ሓዳዳባት መሓበና ዓሌት ዳሬት መሓበና ንገዘብ ትቋራት ብንቕሓት ገጢምካ ታሪክ ብሎ ባልጌት ኣብ መዝገብ ኣስርካ ودامن عم بلاي فرح تاريخ يا خوي فشفشتي خلوق عافي صبري ህዝባዊ ግንባር ንዝኾነት ሰልፊ ናጽነት ትንቀሳቐስ ውድብ ጸገም ዝበሃል የብሉን። ክሳብ ንልኡላውነት ኤርትራ ጥሒሱ ዘይኣተወን ንህዝብን መንግስትን ዘይተተናኮለ ኣብ ልዕሊ ዝኾነ ውድብ ጽዘይ ይኹን መጥቃዕቲ ዝፍጽሙን ኣይኮነን። ኣርዶፍ ኣነ ንናጽነት ዓፋር ዝቃለስ መንግስቲ ወያነ ዘይኣምን ኢሉ ካብ ዝተበገሰሉ እዋን ምስ መንግስቲ ኤርትራ ዝኾነ ጸገም እውን ኣይነበሩ። መንግስቲ ኤርትራ ብናጽነትን ፍትሕን ዲሞክራስን ዝኣምን ውድብ ክሳብ ዝኾነ ንዝኾነ ፍትሒ ዝደሊ ዝበለት ውድብ እውን ኣንጻራ ደው ኢሉ ኣይፈልጥን። ምክንያቱ ንስለ ፍትሕን ናጽነትን ዝኸፈሎ መስዋዕቲ ኣጸቢቑ ስለ ዝፈለጥ። ወያነ ነቶም ደርግ ዘዕጠቖም ገበነኛታት ሸፋቱ ፈልዩ ምስኡ ይዕጢቑ ንመሳርሒ ገበን ክጥቀሙሎም እንከሎ እቶም ንሰልፊ ናጽነት ዓፋር ዝቃለሱ ኣርዶፍ ወይ እጉጉማ ዝበሃሉ ካብ ዓዲ ክሃድኖም ድማ ጀመረ። እጉጉማ የላን ደምሲሰያ ብምባል እውን ንህዝቢ ዓፋር እናጨቆነን ብገንዘብ እናጠበረ ከዓ
ክኸይድ ጸኒሑ ክልተ ሓቅታት ተራጸሙ እቲ ብ1993 ዝተመስረተ ሰልፊ ግንባር ሰራዊት ዲሞክራሲያዊት ሓድነት ዓፋር ኣርዱፍ ዝብል ስም ዝሓዘን እቲ ትማለ ወዲ ጎባ ኮይኑ ምስ ደርግ ዓጥቑ ዝነበረ ሽፍታ ተዛራቢ ትግርኛ ከምኡውን እቲ ድሕሪ ናጽነት ወያነ ገንዘብ ሂባ ግብረ ሽበራ ተስርሖ ዝነበረ ውድብ ነውፅ ድማ ተፈጠረ ወያነ ንእጉጉማ ክድምስሴ ኢሉ ኣብ ልዕሊ ኤርትራ ብዓዲ ምሩግ ወራር ዝፈጸሞ መቐጸልታ ናጡውን ነበረ ኤርትራ ካብ ውሽጢ መሬት ኢትዮጵያ ንሓሙሽተ ወጣተኛታት ጨውያ ወሲዳቶም ብምባል ወያነ ኣብ ልዕሊ ኤርትራ ክስ ኣቕረበ እዚ ብመጋቢት 7 ኣብ ኣዲስ ኣበባ ምስ ዓባይ ብሪጣንያ ርክብ ዝጸንሖም ገለ ዑደት ናብቲ ዝዓበየ ናይ ቱሪስት ቦታ ማዕድናት ተጋሒጡ ዝወፃሉ ዳሎል ዝበሃል ቦታ እዩ ዘመልክት ማእከላት ዜናን ዓለምን ኣብ ሓደ ረፍዲ ተናወፀት ኤርትራ ካብ ሚኒስትር ዜና እቲ ካብ ወፃኢ ጉዳያት ኤርትራ ዝወፀ መግለጺ ነቲ ክስታት ብምንጻግ ግሁድ ሓሶት ክትብል ብትሪ ተቃወመት እቶም 4 ዝኾኑ ሰራሕተኛታት ኤምባሲ ዓባይ ብሪጣንያ ሓደ ፈረንሳውን 13 ኢትዮጵያውያን ተርጎምትን መራሕቲ መኪና ዝርከብዎም ብ30 ዕጥቋት ሰብረትን ረሽራሽን ካብ ኣዲስ ኣበባ 500 ማይል ርሕቐት ኣብ ዝነበረሉ ቦታ ብወገን ሰሜናዊ ምብራቕ እትርከብ መኻን ዝበሃል ቦታ ዕድና ጨውን እሳተ ጎመራ ዝርከበላ ናይ ክልል ዓፋር ካብኡ ከም ተጨወዩ ኸዓ ተነግረ ማእከላት ዜና ዓለም እቶም ዝተጨወዩ ኣብ መሬት ኤርትራ ኣለዉ ብሉ ኣቃልሑ ኤርትራ ኢድ ኣለዋ ብምባል ናይ ሱዳንን ካልኦት ሚድያታትን ናይ ግብፅን ኢትዮጵያን ቢቢሲን አልጀዚራን ካልኦት ዓበይቲ ሚድያታት ድማ ነዚ ሓሶት እዚ ከጋውሓ ወራሓ ጸኒሑ ከም ተፈልጠ ግን እቶም ዝተጨወዩ ገና ኣብ መሬት ኢትዮጵያ ምህላዎም ብሪጣንያ ባዕላ ኣጻርያ ፈረደት ንሓደ ዓመት ዝኸውን ተሳቐዩ ነዞም ንጹሓን ዜጋታት ካብ መንጋጋ ሓርገጽ መን የውፃዩ ግድን ነበረ ናብ ጎብለል ቀርኒ ኣፍሪቃ ብምኻድ ዝምድናኻ ምሕያልን የቕሬታ ምሕታት ከም ቀዳማይ ስጉምቲ ተወስደ ኤርትራ ካብ ዝጠቐነ ናፃ ምዃና ዓለማት ባዕለን መስከራ እታ ንሰይጣን ዓመታዊ ዕረፍቲ ሂባ መሳፈናውቶ ክትመልሰውን ዘይበሃለት ወያነ ከም ኣመላ ብሕፍረት ንጽፍራ ምስናና መንጨተት ኣብ ቅድሚ ኣኸድምታ ሕልክስክስ ክትብሉን ጀመረት እቶም ሃለዋቶም ዝጠፍአ ንጹሓን ዜጋታት ብዘይካ ኤርትራ ካልእ ዝኾነ ውድብ ዳግማይ ናብ ንቡር ህይወቶም ክመልሶም ዝኽእል ኣካል ከም ዘየለውን ድማ ዝተረጋገጸ እመስል ነበረ ምኽንያቱ እቶም ጨወይቲ ባዕላቶም ንሕና መሰልና ንምርግጋጽ ድማ ነዞም ሰባት ብኢድ ዋኒና ሓጊርናዮም ዝብል ዜና ድማ ኣጋውሑ ዓለም ኤርትራ ካብቲ ገበን ናፃ ምዃና ምስ ኣመነት ዜጋታታ ንኸተምልስ ከም ስጋ ዝረኣየ ከልቢ ጭራኣ እናወዛወዘት ኤርትራ ክትብል መረት ዕላማ እዚ ሸፈጥን ክድዓትን ዝመልኦ ጸለመ ነቲ ኤርትራ ኣሃዱ ኢላ ዝጀመረቶ ጎደና ህንፀት ልምዓትን ንምትዕንቅፉ ድማ ከም ዝነበረ ርዱእ ነበረ ብቐንዱ እቲ ምስ ሃገራት ይዕራብ ዝጀመረቶ ናይ ፍሪ ዞን ዓለም ለኻዊ ዕዳጋ ምህናፅ
أبزبن أمر اتزال على تو بروجكت قطرن إمارات حكرات زدنق كنت تجمجمون سلسال بمبارو تحت قرصي دهلاكن أدوليسن سحبت عالم سلازة فترة بزز سخرات ويانا معرابوان إترا أكاد قبرش براويس حاجريا بمبال دما كسي أغرب على كس ويانا فايل تتحيزو أما لا علم دما تبتنا إترا الشباب القاعدة أب تحتي أيام زم حضروا أتصوراتهم كم إرترا كم زرخوا دما غيرا أب تخصي أسفر نزل زراغود بقوع من رقاقات بمبال شوية زم حمشت وطنياتون إرترا أجواتهم كتبن بعلا كس أقرب ويانا نتزاروا تخصي سمعنا تمتان كهلو نتم سج أو يسبات كم إرتراز جويتهم بمثال أسألهم أسمعتهم بمتقاس دما أما العالم زرح أنا ماي مدغنا ماي نيدغنا مدينا أنينادو نيدغنا مدينا أنينادو إنتي دالهنا أنينادو ملايلا بيسهنا أنينادو كعنا كبعهنا أنينادو أموكبنا عوينا أنينادو عدونا المحبنا أنينادو جرين بارو جرينو أنينادو سلين بودو سلينو إرترا زي فتسمتو كبيد تغنى قبل عليات العالم نأجد تبتصح تدرارب تخصصات بويانة تفبريخو دما كربا ناي دوب كوميشن أب قداي ناي دوب ديليميتيشن زملكت وصانه هيوي توصانتين احنا فتنين زي فتن علم حقا تفلت أصل زقد بقون مفشال زم تجاويهم زلوهم أكارت الشرح ويانا وطونا برا بزي مسألة إرترا إحرتي حيان دهساس هذا عمد زوصل دمسنعتي تتم وطنياهات بيوتهم مهلاول ما ترقاقت من قد عبيت عدنش ما قلن إن كاليا نزر الرب ما مستم جويتي تبتح بقالتنيا عفر دمت حافاش إرترا صالح محمد عمرن كمؤون نقوس رحيتها دردر نابتي أو وصال زخونة دوب إرترا تبقى بالمخاد مونغونيا بمقنقا مبصح تقبر دحرت المميات الماء أبحاد معراق تسحيب زدنق أقباب تموت أطنيهات نخم اللسو ووصل تأمل الإهكاس انت يترفني أي زبلنا برا هنا يبارو يعسيناي كودك تمنيجي لي عسيناي على تهوين رصاص منا غورا ودير كغهنو بيسو منا عتا كورك كوينا كتوك منا بدا يلا كلهم عقدو منامنا نني مرالي حبن منا بدا أكهبنا نلينو مناجما أكهبنا نلينو مناجما هنا يبارو يعسيناي علم نخطفت دما حلفت سلفي أردوف زعواتهم ستشويو صعدو لمنتاي علامايو شويهم بزبل حتى دما قالتني عفر دمس حفاش إرترا صالح محمد عمر حتى أفلم حلف أردوف كم زيبل كن برهم ما أو إثيوبيا اللي انتهتني تمعنا ويتا الدميناي شوف محاي أردوفو متنا أساكو متنا إيانا منتا متنا انت لما قبه انت السكتي كفلينتي أردوف يا نما حللنا نله متن أكاكي يا نمهن أردوف نوايت ما أردوف كن هرات راعي ويواسا دوما فيرم مري راعي السقف فيرم مري حلي تساكو متن إيان تساكو تنين قرعتك نزوم سبات زحازنا لوك أند علامنا ويانا بتدقاقامي إزي أم شفات يوم يلون يمسسنا يوم هنا إثيوبيا أيكونون بمنبال بروباغندا بمنزح إلا وانا خطف مستثنى نحنا دما لونا خنا الرقاقز أردوف لوملو صباح اللو غد سألون كلو مخانو نعلم
كنفلطن حصوت ويانا كنفشل سلازدلنا يبل غربون يوم كتبي غربون حب تحت نهتن ساكو أردوف مقع أدلق حكي رول بيك أدل بي يقوام توكن نمي سبتي توعسا أردوف مقع وقوقما هايستم ساكو إدنن أردوف ينساكو إدنن إلا تتيا إنين غربو إلا تبعين غربو تو غربو وريك براه أردوف تو غربو نوايتك أردوف متن تو غربو جبهت تنك شفته أنا ما وياني حاجة دي دوما إيش الشفته تنساك شفتني كارحكتن قوت يدي أملي إلا وعفرهم التويان شفتك إنك انتحتن إيا أنا ماي قدد إسانه تتيا إنك ها مالي زيوم أقوم يوم قبلنا أنت لو نيرنا أردوف يوم قبلنا أنت لو دما نيرنا ويانا نبعنا شفتنا تباهلتن سرح شفتنا الناس حتى كنسايا نعنا شفتت بلنا نيرا قال كهن التنم ويانا شفتا إيا أنا ما كيفهن اللي تبر عنقرا توكن اللي مسبته شفتا كم بيته إيان أويا كم بيتين شفتهن أردوفك عفر متا لحلوة يا لباتنا كي مالحنا سنت بحر سنت قاعد دحتك اتزاجرم زعبا زوم زخجرنا يوم سبات ويانا شفاته وسيدمهم مبالاي نحنا شفاتين كنا نحنا أردوف كا شفتا زي كنا مسل هزب عفر نسل الناس نتوزك على السلو حيلي إسلام شمتن عمت قبره ودبي رمته مسحسة كل ثبرينه تن ولوكي و عفر ينتهى بكرعتي كما قعوكي برمر اللي كبانه ننقركي كن اللي حزوم زمركات بدحر مستشعويو زمسأل عبارتات انتيني كدمعه نهارك تبعي أمامر شفت بيته شعبية بيته انت شعبية بيته انت مجمرتا زوم سبات كلتا استجراج أورين أم حلاليفو فلما اتم شويو شفاتيهم بلو صني حمون شعبية شفاتهم قبلو عبية بيته انت نانو تيوبي حدال سجنه تيوبي حدال بينه تيوبي حدال سجسنه إن نندودنا نحنا نزوم سبات هم مريت تبقينا شوينا أم مريتنا يخانيرو سمو داتاون أم مريتنا يوم زلو أو يتبقى مالتي سلازي إذا ويانت بلو زلا كله حسوتي محاي شعبية لون شعبية هايشتيكي سن الشعبية هم اللي يعني فرانا مقلية كين هرعتك وهني مسؤوليتهن نحن نارجمهن تو ما نارج شعبية بيته شعبية بيتين شعبية كيانا فرانا يلينك شعبية بيتين شعبية كبانا فرانا يلينكي تو ممكن علامتك كين هدفه وياني هدفه شعب استعذبنا قل كاب شعبية طول فرحي ويدمها كنئي كم زلوات عزينا اتم الشعبية زلوة متسجل الشعبية هو الدقوة يزلوه بر مش قداينا سريب ولم نعانا ونزعبا شعبية يكون كالي زمكتنا قداينا تهمو عفر متيانا نسينه أنه إسن نهر إتانهتن أمرغو عفر متنا وكا عفر متق مسلينو إدد الرعيش واق مسلينو يانما أيونتينو إدد الرعيش واق إياه نهي أمروا إذا عفر يكون كالي خطو زلوه قداي ببروباغندا ويانا كدنا غير كم زيبون ونحب إذن حنا زقبرنا يوم نسل لونتنا مرقات أمبر سبقوا مسلك سبات انجهس يكون علاماون يبل وينو قل ولاون اتم تشاور سبات وزاتنا هات يكون أمبر ببحلنا بحدش ما قلتها عفار استقبره كلي كنكن يوم سبحة جسل برقز كما أردوف كم تشاور يوم أتصبعون فلتيا أني عفر مستكا مسلينو دقاهني هم مروا اسم مسلينو أنه بنا أزمينو دقرك كهنك دقتني إنها مرقنا سينك مرقنا نحنا كابقال أبهاتنا ون سلزين وصء زي أقباب شما قلتات أبهاتنا دوشركمو سدوبتي أكال دي كارسي وننبر ازوم دقي أمريك عفر رجيسهم تحزم نويانون نموت موتي سلزي ناس الدرام بلش لهم نسبرنا نحسب لهم قبلنا إلا يلتحيني انت كي عفر متنحي أكهن حيمي السبب لنو
أمر إثيوبيا يتكلم أمر إثيوبيا يتكلم رهناي وصل يروم مراي عفر بارول غريني إيانا هيريني إسي ندايلوك تنتونو نمتيا نحنا سرح نهاتنا مثلنا لك أهلس عراماتنا كم تو ويانا شفات يوم منا بلد هذنا الناونا يقول على ون نزخ تفلت إنادل الزويانا بسجب شعبيان نحسابت لو خاص شعبيا ومنا بلد تقبرو الزمته لو كتب لولو أمونغو حبرت سبنا تزور أوزلات صدقي تقوارت كمالو أمونغو بهنا عفر اللي كتيرا تتناقض مفتناون جنتك إنه زموت أصنهات ما كله استفدت من بداي مسكرتي الجو نحنا هاك أرش ما قلتنا أباتنا أين وصل هنا يبارو يعسناي كودك تمنيجي لي عسناي على تيوين رصاص مناغورا ودير كجحنو بيسوه مناعتا كودك كوينا كتوك منام بدا يلا كلهم عقدو منامنا نني مرالي حبنو منام بدا أكهبنا النلينو مناجما أكهبنا النلينو مناجما ينا يبارو يعسنا مدغنا ماي نيدغنا مدينا نيدغنا مدينا إنندي دالهنا ندايلو يو نلباها إيانا متى نلتميتي عفرم متاي توخل نمسبته بو إثيوبياي شفت بيتي أرحكو ربا كاختو عره منو كاختو عره نوايا كاختو عره قرن عركينكي ويانكي نفسك الدار قفتن أمريكا عرا عارو قفتن إلا أردوف بيتي إيانا ما هايتي هرب هرايلوك مقعتو عره نوايتو عره إذا متطيهات نقص رحيتا بعبد القادر داود مرح ناي عفر شماغلتاتنا نركبهم زلنا ولا كوا لدوباتنا حجرنا يهلون نمبر أبانا فرديزي بحالي ندما مسئنا زم شماغلة بهزبنا عبي كبرت منة موغسن زلوني زم سبات كم تزل بحالو شعبية حزوهم نيرو دزخوهم نيرو بحالة دبلوماساوي أقباب تفتحنا بر بخمزين احنا نقبرو زلنا بشماغلة عفر أي متفتحنا نيرو بمسارته تويانا كل زرعاته أغانا حسوتن أبدي يزفشل نحنا شفاتونا يكون كما جمرتا لازم سوات الشعب ياخا أي شويته أمرت تبقى كوينا شوينا أمرت تبقى خال ياي اللي تحيني تاني عدتينو ما مراي هلا له ما مراكي ما مران تدعتا سبات نمنا من أراكم تتبهلوا من الكام أصلا قدم معه اللي نحيه نمي عفروا متنحه إيانا ماي اللي نحيه نمي نهراكي عبد القادر داود محمد سلطان دعستا رحيتو دردارل يمدقه أبا وسوك كاكيميتي تهمو عفر عادلين كهنا رجهم يا محا دردر دعستا رحيتو النموي عفر متك أبا إنن دودنا هو تصبق عندها نحنا نركبهم زلنا شماغلها عفر بجمرتا دردر زفلت عبد القادر داود محمد سلطان يقال نقص حيداخل أبو عفر كنولون قدري وحكون أبوي تدخل أي محمد عبد الله حسيد يقال ثالثاي حسن عمر سحارية يقال غزو عفر أزو فتو كل صفنا سبب رابعي ياسين محمد أحمد ود محمد أحمد ياسين حمشاي ياسين حندو علي ياسين دودو أبو عفر تبهيلو فلل ثالثاي حلو علي زبهالي أزوي فلوت بزو عفر كأفتوي شابعي يقحلي علي جمعر بهال علي جمعر زوعي شامناي دردر موسى علي ناخدها علي شامناي دردر موسى علي ناخذ علي موسى دردراي شامناي دردر موسى علي وي ناخذ شامناي دردر موسى علي تشعي محمد علي
بحريو يبهال عشراي دردر دبرا يبهال صرت حدا نور إبراهيم معرب وي إبراهيم نور يبهال بزي أجباب إزوم زمصنا عبيت الشماكلتات ودايكم ترددنا له سقمكم نفلتنا زلخم ملأختون نبزلخم أكل بسحيو سلزي هابزين العلق قصر قبو سلزي كنا نعنا رقمنا مسؤولنا حراينا إلي ناتو شماكلتاتنا أبوهاتنا أبقالهم تتصموتنا عين فلتنا أزيم التوبارا شروع ستوزقنا بحري زل انتو ويانا ناشمونا ترقص لنا يكونا احنا شفاتنا يكونا بجزء مريتنا عدنا لنا هو يعني نرفرن نورر زلنا بجزء عدنا كبرت مساءنا إلى دما نابز درجاتي بتحنا هنا يبارو يعسناي كودك تمنيجي لي عسناي على تيوين رصاص مناغورا وديرك جهنو بيسوه مناعتا كودك كوينا كتوك منام بدا يلا كلهم عقدو منامنا نني مرالي حبنو منام بدا أكهبنا النلينو مناجما أكهبنا النلينو مناجما ينا يبارو يعسنا مدغنا ماي نيدغنا مدعنا